دومی یا واقعہ ای، ما چکری مئے پت پاکستان ءَ ما شتگ اتنی گڑا ملاقات گندوکا گپ دا، چیا کومبیرا، واجہ حاج شاہ حسن میتگا۔ کومبیرا ما شتیں، رند اتکا لہتے ہمودا، گڑا ہمودا دیوان ءَ گپ رپا مردے ہست، بلے امارات ءَ گوں باز ہور تور بیتگا، گڑا ایشی مارا کلاگ دو ہوتا۔ کلاگ دو مارا، شما ہوت چوشینے، شما ہوت چوشینے، تمپ ہوت چوشینے، شما چوشینے، تیر کو ما ہچ نہ گو۔ البتہ مئے تعداد ہم باز ءَ۔ بلے ما ہچ نہ گو۔ گڑا آخر ءَ حاجی شاہ حسن ءَ گوشت مارا کہ شما ہوت ہچ نہ گوشے، رندا شما آبرو برتا، شما نندگا نیلی۔ جوان تو بس گپ و ہبر توکا گوں مارا ہبر ہتک منی پتا موجود ءَ، ہما رندانی یک کماشی ہم موجود ءَ۔ نی منا منی پتا اشارہ کو تو ایشی جست کن کہ تو چہ کجا رند ئے؟ منی پتا منا اشارہ کو۔ خب، ما مرد زور نماز ما کو سوار کو نشتے نی مرد، مرد نام عبدالحکیم ہم شما ہم نام تو امارات گوں مردم ہور نشتے باز۔ نی ما جست کو وجہ تو وتارا رندے کنے و رنداں چو تعریف کنے، تو چہ کجا رندے؟ تو تر سربون کن۔ نی مرد تو سربون کو برتی گپڑی شوپا وتار چاکرا رسینتی۔ چاکرا رسینتی، آ کہ دراتک من پتا پدا منا اشارہ سرا کم کہ پہمین کہ بوگا تو چاکر نماسے اور ترا میار نہیں کہ تو مارا کلاک زیری پرچی چاکر مات استائی۔ من پتا من ہمیں گپ گو۔ ما کہ دیوان توکا پدا نشتے نی اسور نماز رند دے۔ نی مرد طاقت کو، مرد وتی گپ کتا۔ گپا چہ رند من گو عبدالحکیم گوشی، آ من گو بیا تو گوشے من رندی تو چہ کجا رندی؟ گوشی من چاکر نماسے۔ تو چو سربون کن۔ سربون کو رند گوشو گپ اتر چاکر نماسے کو۔ مئے قبلہ لاتی مردم سربون کن، اچو اچو ردی پر رواں، ماشاءاللہ، رواں ترا تا حضرت آدم رسینا۔ اچو ہچ کمی نہ یار، ماشاءاللہ۔ نی اچو برتی اتارا پہ چاکر رسینتی۔ نی چاکر کہ رسینتی، نی چاکر رسین گران، مگو بیا کہ تو اگہ چاکر نماسے کو چاکر مات استائی۔ مگو کہ استائی گندے گوامز مردم بارا چپ کوپی کو۔ برو گوامزا وا۔ ای گپ اشتباہ ہے، مگو گپ اشتباہ نہیں، تو برو جوست کن۔ ہمدا ہمشانی سیادی رندی کماشی نشتگا۔ ہمشی ناکوگا۔ نی کماش من کی گپ کو، کماش متوجہ کہ یہ ہم اتوں پتا گوشتا۔ نی کماش ءَ گو کہ تئی عبدالحکیم سر مکن تو کہ چاکر نماسگے، چاکر مات استائی، پدا کٹیں استائی، سری میدا نہ بیتا۔ پدا ہما ناکوگا ما ایگا گو۔ نی آئی کہ چو گو، نی ہبر مانت نہ۔ ماتی استائی بیت تو پدا کٹیں استائی بیت تو پدا ما وتی ناکوگا تائید کو۔ نی کہ یہ گپ ات، نی گپا چہ رند، نی ما مسنش گپ مرد ہلاس کو۔ نی ہمے کماش منی پتا جوست کو کہ کماش تو کوٹی ءَ استائیگا بیارو کہ اے مردم دوئیں پریشان بیتاں۔ ہم منی چوک پریشان انت اور ہم چو تئی برازت۔ تو گپاں بکن نی کماش۔ نی کماش ءَ قصہ آرت۔ من نی ہما کماش گپا کہ چاکر نشتہ، کہ شے حق نشتہ بیتا، گرم ٹیم بیتا، استائی اتکا، استائی ہم کارچ تیز کنوکی بیتا۔ ہمدا اوشتاتا کارچی زرتگ و داتگی، شے حق ءَ وتی کارچ کشتا، کارچی لانکئی بیتا، کشتا داتگی ہمے استائی کہ کارچ تیز کن۔ استائی گوشتا ہنی من تیز نہ کناں، یک ساعتے رند گڑا من تی کارچا تیز کناں۔ گوشتی پرچیا؟ گوشی مسئلہ اشنا کہ ای کارچا تیز بکنے، ای کارچ ہر چیزا بکپی، آہی پشتا پر ہچ چیز نہ رودی۔ گوشی ہنچو تو پکا ہے؟ گوشی من ہنچو پکا ہے۔ گوشی تیزی کن، مشکل نہیں۔ استا کارچ تیز کو، استا ہمراہ جنین چوکی ہم گون بیتا۔ گڑا ہما جنین چوک گوشی گر بیا استا چوکا۔ شے حق سردار بیتا۔ گڑا استا پدا ہمے گپ کتا، وجہ ای چوک سر مید نہ رداں۔ گوشی استا اگر ای چوک سر مید نہ رستاں، گڑا اشی جوان بی پدا بیاری من شے حق کی گراں، من نکاحی کناں۔ ای چوکا من نکاح کناں۔ او منی وعدہ بلوچی ہے۔ شے حق ءَ وعدہ کتا چوک سر ساتا۔ تا ای دو سے سال رند چوک جوان بیتا۔ جوانی ءَ چہ رند اتکا، استایا زہمی زورتا یا چیزے اور بالاخرہ کپنی ہم زورتا، و ہمیں چوکی ہم زورتا۔ اتکا میر شے حق گورا اور ہمیں گپ کتا کہ وجہ آروچی ای منی چوک سر تو گوں کارچا سات، گوشی ہو۔ ای منی ہما چوکیں شی مید نہ رستگاں۔ من تئی وعدہ گپا نہ گوشاں، بلے من اشی اتکاں کہ ای ساتگیں سرا گوں ای چوکا منی کس نکاح کن نہ کن، چوکا منی جوانیں۔ نی ما آرتا ای چوکانی تو وت بکوش یا کپنی نی۔ ما چدو مستریں چوکا وتی لوگا جاگہ دات نہ کناں۔ پتا گوشتا۔ چوک سری چارتا گوشتی، استاد تئی گپ برابر ہے۔ ملا ای توار کتا بیا۔ ملا ای نکاح داتا اور ہمیں جنین آ چہ چاکر پیدا بیتا۔ ای قصہ ہما عبدالحکیم ناکوگا رندیا ہماہی آرت و من دا۔ نی ما درو گپ اش کتا، مردم درو متوجہ بیتا، من پتا گو بالکل ہمشیں گپ ہمیں رنگ کماش تو گو۔ پدا دومی گپ ای گو کہ تو اشیا پریشان مبے، چاکر رند ہم نہ بیتا۔ چاکر رند نہ بیتا۔ آ دگہ رند کہ ہرچی ہستن درو گوہاران چوکاں، شیہک نواسگاں، بلے گوہاران چوکاں، نہ چاکر چوکاں۔ چاکر چوک نہ بیتا۔ ای گپ پدا منی پتا گوشت۔ نی ای درمیان توکا مئے خیر و فیصلہ بیت تو گپ ما ای رنگا اش کتا۔ آ گپ کہ ہرچی تو گو واجہ مام جانا، بعد بک واجہ ما رندی ما ای گپ ای رنگا اش کتا، اگاں تو دگہ رنگی اش کتا، مئے واسطی راہ بے۔ منتوار انتی واجہ استاد، مہربانی۔